ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئي. تون تني سين ڪٽ، اوڏا ڏي پکڙا. اهڙي محفل، اهڙا ماڻهو، اهڙا يار، دوست، سڄڻ توکي ملي وڃن، جن سان تون گهارين ۽ تنهنجي ذهن جا درد دفع ٿي وڃن، تنهنجون ذهني پريشانيون، مونجهارا اندر جا ختم ٿي وڃن، توکي مان مرتبو ملي، اهڙن ماڻهن سان گڏ وڃي گهار، انهن سان گڏ وڃي ويهه. ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئي. تون تني سين ڪٽ، اوڏا ڏي پکڙا. پنهنجو گهر، پنهنجي منهي، پنهنجي جهوپڙي انهن جي ڀر ۾ هڻي اڏي وڃي ويهه. پنهنجي زندگي انهن سان وڃي گهار. جيڪا گهاري ماء، آيل سنگهارن سين. رکو مور م کاء، توڙي هوء اوڳڻي.